محمدا عبده ورسوله أما بعد يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما ألا فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها ألا وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار يقول الله تعالى وتبارك في القرآن المجيد وبالفرقان الحميد بعد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إنا أنزلناه في ليلة القدر وما أدراك ما ليلة القدر ليلة القدر خير من ألف شهر وقال الله عز وجل قل يا عبادي الذين أسرفوا على أنفسهم لا تقنطوا من رحمة الله وقال النبي عليه الصلاة والسلام من قام ليلة القدر إيمانا واحتسابا غفر له ما تقدم من ذنبه اللهم آنس وحشتنا في قبورنا اللهم ارحم حالنا وارحم عيالنا اللهم إياك نعبد وإياك نستعين اللهم اهدنا الصراط المستقيم اللهم إنك عفو تحب العفو فاعف عنا اللهم تقبل صيامنا اللهم تقبل قيامنا وركوعنا وسجودنا وتلاوة القرآن وركوعنا وسجودنا وتلاوة القرآن اللهم أحسن عاقبتنا في الأمور كلها وأعجرنا من خزي الدنيا وعذاب الآخرة اللهم اكفني بحلالك عن حرامك واغنني بفضلك عمن سواك رب ارحمهما كما ربياني صغيرا واغفر لنا وللمؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات الأحياء منهم والأموات إنك غافر الذنوب والخطايا برحمتك يا أرحم الراحمين آمين يا رب العالمين دنيا زغنتنا نا پائداری ادمال فیریو دنیا زغنتنا نا پائداری ادمال فیریو ازہایا پگا روشو نیری ادمال فیریو ازہایا پگا روچو نیری ادمال فیریو
شیٹھ وہر واتے کیاز چھکر وشان پوشان کس یتے چھوئے سمسار شیٹھ وہر واتے کیاز چھکر وشان پوشان کس یتے چھوئے سمسار تو اب کر جل جل تراو بد کری ادمال فیریو تو اب کر جل جل تراو بد کری ادمال فیریو ملک موت یلے یہ نادس وادس کون ہے ملک موت یلے یہ نادس وادس کون ہے سارے نیس کا اندرنا وچھنیان واری ادمال فیریو دنیا زاغن تنا نا پائے داری ادمال فیریو جامن الکڑ گنے پچ پیٹ ساونے نادا سری لائے نئے جامن الکڑ گنے پچ پیٹ ساونے نادا سری لائے نئے نار ست آغبا تراب نئے سری ادمال فیریو نار ست آغبا تراب نئے سری ادمال فیریو ادریس پاغنس کفنا ولی نیو مزتو بود ساغونے ادریس پاغنس کفنا ولی نیو مزتو بود ساغونے ترویت نئے ہو اند مدانس چت گھر زانس تت چھیکا ترویت نئے ہو اند مدانس چت گھر زانس تتے چھیکا میان رب جنتاس دیز انواری ادمال فیریو
میانی رب جنت است دیز انواری ادما والفریو دنیا زاغن تنا نا پای داری ادما والفریو. تمام قسمک حمد و ثنا بزرگی تو برتری ہند حقدار ہر لمحہ تو ہر لحظہ ہس پہ ذات پاک حضرت اللہ جل شانو ہو جل ذکر ہو ہنا کھسو تو ہور پہا یم اپائر چھ بہت تم چین تشریف کیا جس یہ رات چھ یہ رات چھ کم کلیل لگن اتھ برحال اللہ تعالیٰ کن ثنا حمد و ثنا درود و سلام برذات مقدس جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم یم اللہ تعالیٰ مبعوث کر کائنات کن بحثت رہبر بحثت رہنما یلے نظر ترویو تو یت امتس پہ یشن اکی لحاظ بہتر یشن اکسی سائڈس اندر بہتر لبنے یوا یلیس عظمت پڑو محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم تو تچو اس پتا لگا یسی امت یشن عام امت کے اس یہ امت یت امت شن پتمن امتن ہنز فضیلت کے یت کوک یت امت اک شرب بخش پروردگارن سو شرب گو یمی امت سید کر امتن ہنز اختتام ذات پاک حضرت اللہ اس نبی آو تم اس نبی یسون قرآن خاتمن نبی صلی اللہ علیہ وسلم یس اس کتاب تم کتاب سو آسمانی کتابن ہند نزول بند یل نازل کر یت ماہ رمضانس اندر قرآن ذات ذل جلال حضرت اللہ اک چیز اس پتن امتن اندر علاو تمن اس عمر دراز کرمت عطا ذات پاک حضرت اللہ اس نے یت امتس چھو یت امتس فرمو کم کلیل آسن تم یم شیٹھ پہ ستت کرن پا یم ستت پہ شیت کرن پا کم یاس اکثر آسن ترہ اکثر آسن ژتجی اکثر آسن پنچ اکثر آسن وہ پردگارس کرو دعا پردگار اس سارنی تھا بخیر و عافیت پردگار ہنگ منگ مرنے نش نجات ایکسیڈنٹوں نش نجات گائلاتوں نش نجات وارداتوں نش نجات آمین یا رب العالمین یلے تت امت تراو نظر پتن امت تراو نظر تمن اندر اوس ساس وری تی عمر نظرے اوٹ شت ست ہت پانچ ہت ژور ہت زٕ ہت ڈاے ہت تمن اوس زیادے پہم موقع ملان کا عبادت کرنس تم ایسے زیادے پہم ہیکن عبادت مگر یس یہ امت یس امت اس کم مگر تم کیا موقع کر عطا رب کائنات تم کیا مواقع کر عطا ذات پاک حضرت اللہ تم کیا وقت کر عطا پروردگارن یم تہج عمری ہند کھوت بہتر یہ امت چھ نواز مت پن رحمت سے ذات ذل جلال حضرت اللہ جل شان ہو جل ذکر ہو کیازی یل اس یت امت اس متعلق وچھو یہ امت چھ ہر لمحہ ہست لحظہ ہست پہ
اعلیٰ درجس پہ کرمت بیان قرآن مجیدن بے حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم مگر اس مسجد اندر جمع اکوہ زتوہ میں ماہ رمضان تروہ چھ شب دیم شب ماہ رمضان تو قبول کریم ذات پاک حضرت اللہ جل شان ہو جل ذکر ہو خوش نصیب گچھن زان سو اس پگا دونی نئی دکان ترا خوش قسمت گچھن زان سو اس پگا ساڑھے سات گاڑی سیت نیری گاڑی ہند سفر اندر روش کرنے پر مگر کامیاب چھ سو انسان یمس انسانس شب قدر گئی یمس نے شب قدر حاصل گئی ام دوس زیادہ پہم خوش آسم ذات ذوالجلال حضرت اللہ یہ سورہ یت رتس متعلق پتمین ترن جمعن اندر آس بوزمت فضیلت رمضان تو آس بوزمت اہمیت رمضان تو آس بوزمت فصل رمضان تو آس بوزمت عظمت رمضان یت ماہ رمضان اس متعلق پانے کر بیان محمد رسول اللہ فرموک یہ یوت عمل چھ سا عمل یس اللہ تعالیٰ سن خطر خالص یت رتس اندر چھن کلکولیشن لاگنی ذات ذوالجلال حضرت اللہ کہ پڑھن نماز اکس نماز فرض نماز ستو درج لکھن پروردگار رب فرماون یہ امس دلس اندر کیفیت روز تیوتا کرس عطا ذات ذوالجلال حضرت اللہ جل شان ہو جل ذکر ہو یہ پڑھے نفل یہ پڑھے سنت یہ پڑھے قرآن یہ پڑھے علم حدیث یہ بے درسس اندر یہ کرے قرآن مجید تلاوت یہ کرے ذکر و اذکار کیا لاگس نے کلکولیٹر ذات ذوالجلال حضرت اللہ یوتا خوش گژھ ذات پاک حضرت اللہ یوتا خوش گژھن تیوتا رپی ہیکس کروڑ تہ دہ رپی ہیکس اکھ ارب تہ دہ رپی ہیکس ان گنت عطا اوے اس نے یت رتس اندر زہن تہ بالخصوص یمن دہن دہن اندر اس کمر بند گسن محمد رسول اللہ اکثر اس زیادہ عملی ہند اہتمام یمن اخری دہن دہن اندر کرن محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم کیا یمن دہن اندر زیادہ کرن اہتمام حضرت نبی برحق صلی اللہ علیہ وسلم جس انسان کائنات اندر شعار یہ انسان چھو اکثر مشرب گسن شکار یہ انسان چھو اکثر غافل گسن یہ انسان چھو کان برا عمل کرن کرن تت حدستان واتن پت یل یہ دیہا کرک میں کیا چھو گومت میں کیا چھو سب دیومت مگر امیس آئیس نے یاد پت دیہا انسان دیکس سنج مگر یو اکر اللہ نفسا اذا جاء اجلوها ہم سات اجل چواتن سو موق چواتن سو وقت چو ہم سات چھن اک سیکنڈ پت نبر ذات ذوالجلال حضرت اوے فرمو پنس پانس بنو محاسبہ کرن اوے اسیق شب قدر آمت عطا اتائیں چھک چھ دعا مگن پروردگارس تبا چیز پروردگارا کرکھنا آز میون دعا قبول مش فلان پریشانی مش فستان پریشانی رب کر آز ملت چی پریشانی دور کر آسان پریشانی دور کر سون سو خطا معاف کر سون لکڑ گنا معاف کر سون بڑ گنا معاف مگر یہ چھے سرا
یت راتس متعلق بیان کر قرآن مجید یہ سورہ مبارک تو بار بار ایسو ورد زبان کرا انا آذ اللہ فی لیلت القدر یت ماہ یت رکل سے میں شب قدر ہندو قرآسی نازل یا رسول اللہ وما ادراك ما ليله القدر مگر یہ من کیا پتا چھ یمو کیا سمجھ شب قدر کیا چیز یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم یمن کیا پتا کمن یم بم تھن سندر ونکن شنگ یم آرام سندر یہ ونکن تی ایل سی ڈی ان پہ آسن یہ ونکن تی پب جی پہ آسن یہ ونکن تی ڈریم الیون پہ آسن یہ ونکن تی ایٹ بالس پہ آسن آسن نا واریا وما ادراک ما لیلۃ القدر یمن کیا خبر ماہ رمضان صدر یہ شب قدر کیا چیز یا رسول اللہ لیلۃ القدر خیر من الف شهر یہ چھات ساس رت خود بہتر یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اوئی شرب کرن بیان پنس قرآن مجید صدر دبن یہ لیے رات سے اوان قل ون یمن یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم دبن یا عبادی الذین اسرفوا علی انفسہم یہ موزاد تی کرمت یہ مو ظلم کرمت یا رسول اللہ من انفسہم پنن پانن سید یا رسول اللہ آسن واریا یم گنہان ہند تھٹ آسن آم چان دربار آسن واریا ماج تیم یم آت فلائی داسن گرن اندر عرش والا اشی کرن ونکر روچ سند سن گٹ سندر زارو پار آز کر سون ہم تو گم دور رب آز کر سانی پریشانی دور آز کر سون سو خطا ماف آز کر سون سگیر گناہ ماف آز کر سون کبیر گناہ ماف آز کر سانی ورگن سے نائے تار اتا آز کر مسلمان خوشی اتا آز کر دلک سکون اتا آز کر دلک قرار اتا آز کر سوئی سکون اتا ان سکونک تلاش مسلمان دبر روپی تی جادات مکان تی بنگلے تی گاڑی تی مگر سکون شنا قرار شنا اے قرار دون والے عرش والے اے قرار بخشن والے پروردگار آز کر اکنا سانن دلن سکون اتا آز کر اکنا سانن دلن قرار اتا آز کر اکنا سانی ورگن سے نائے تار اتا آز کر اکنا بے بسن بے بسی دور آز کر اکنا کرز دارن کرز صدا آز کر اکنا مرز دارن مرزن شفا آز کر اکنا حاجت مدن حاجت روا آز کر اکنا سانی ورگن سے نائے تار اتا آمین یا رب العالمین من انفسهم امو پنن پانن سے ظلم کرمت یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم واریہ یم غافل پنچا وری ہت شیٹ وری ہت ستت وری ہت مگر پرارن چھ پروردگار ہر گئے من کا چیل ٹھر چھ یوان ہر گئے من اس دربار سندر بہران چھنا ہر گئے من چھنے تمیز گسن ہر گائے منشن یہ پڑ یل تراون یم دپن مغفرت کرے پروردگار لا تک نہ تو میں رحمت اللہ یمن دب میانن بندن ین نا امید گسو رب العالمین سند رحمت نے محمولی مصیبت سندر چو فسان معمولی پریشانی شو گیا راو کرن دوڑائی تو پن نظر میانو بمتھن کیو مسلمانو میر بادر سندر روزن والو یل معمولی مصیبت آسی یوان دروڑن دروڑن از مزید اندر یوان تا سور یونو سا استلاوت کران
ییلی سورہ یونس پڑھکھ ییلی یونس علیہ الصلوۃ والسلام اکہ موزی اک جانورن ہیوت پننہ شکمس اندر ییلی شکمس اندر ہناو انہ گوٹ نظر گژھان یہ دوپن ربا مے ورائے آوئی نہ کانہہ ات نعوذ باللہ موج دپن کشیر ہن دپن کا اوس نہ اس ورائے اتھی انا للہ و انا الیہ راجعون دینک ٹھیک در درامی دپن اس ورائے اوس نہ کہی اتھی غریبن درائے روز دو گئے دودمت کھچا وان تا دود کولے انا للہ و انا الیہ یونس علیہ الصلوۃ والسلام کتھندر گاڑی ہند شکمس اندر ایوب علیہ الصلوۃ والسلام چوت گسن بیمار محل وال تے تنگ یوان دبن باد بوچھ یوان حضرت ایوب علیہ الصلوۃ والسلام یوسف علیہ الصلوۃ والسلام کریرے سندر پھسان موزیک جانورن ہوت پننے شکمس اندر پنس لپیٹ سندر یونس علیہ السلام ہسو مشد گون پرور دے کیا انبیاء کرامن اس اک صفات اکور بیان رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمک یل تمن کا پریشانی اس گسن کا تے مشکلات اس ون تم سجدہ ریز گسن در در بار حضرت جل شان ہو جل یہ اگر کن جائے گاڑی لاڑ گلن کریک وہ موجود چھنا چلان مول سند ناؤ ہوں ماج ہند ناؤ ہوں ڈریکٹلی گھن بسم اللہ وہ ٹوٹو نہ اجازت اجازت ناؤ گھن اسمی مبارک گھن ذات ذل جلال حضرت سوچ کرن وول ذات ذل جلال حضرت سوچک میر بازر موج چھ گری سکے دی گری پر پاس بچائے لائے بچایا بچاون وول چھ ذر ذر واقف یو ذر ذر شواتن وول نظر تھو ذات پاک حضرت ماجنی شک دور گسن تے مشی بے قراری گسن مگر اب فرماون شہر گو کھوت چھو نزدیک ذات ذل جلال حضرت جل شان ہو جل آو گاڑی ہند شکم کریک سے جس نے رت لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین تبن بے شک چس کو سوروار عرش والا بے شک چس خطا کار تمام ابو نے شک صاف سے پاک تو منظر شوالا دعا بوز پروردگارن دعا کرس کو بول ذات ذل جلال حضرت اللہ لا تک نہ تو ہو میں رحمت اللہ ال تو یو میں دربار زوئی کربنا مگن زایا زوئی کربنا یہ تو ود ود زایا ذات ذل جلال حضرت اللہ کیا کرنے زائے گدا آسے ہے صدا بو ہو زم کریما مدا سو زما خداون دے رہی ما مدا سو زما خدا وا دے رہی ما ترویم شب زتو رمضان بنتن چ مسجد اندر جمع دور دراز علاقو پیٹ آمد میں چونی برات سویل چھس برستل میں چونی برات سویل چھس برستا ربا یہ چھ بیمارن ہز جما ربا یہ چھ لاچارن ہز جما ربا یہ چھ بے بسن ہز جما ربا یہ چھ کمزورن ہز جما رباز کھل جن سو ڈری رباز کھل جن سو نام اعمال
آز کرجی یتن ہو یتن نیرن بروٹھی سانن گنہن مغفرات سانن ایبن پرد پوشی سون سو خطا معاف سون حاجات روا سون مشکل کشا سون تمام غم کرجی آز دور آز کرجی سانی ورگن سنائی تارتا میں چنی ہی براوت سویل چھس برستل کیا دیتم ازدا دندوا مشکل کرو محل لا تک نہ تو میر رحمت اللہ ین میان رحمت نش گچھو نا امید تجلی علیہ صلات و سلام کمزور سب جو جسمانی سب جو کمزور کرکس جس نے رتا ربی انی مسنی الدرو و انت ارحم الراحمین کہن دربار چانی دربار فریاد ہے چھو سیو اگر کہ رحم کرن و انت ارحم سشیم سی عرش دعا یوسف علیہ السلام انما اشکو بثی و حضنی گمنت پریشنی فریاد چسی کرن چانے دربار چانے چس کرن چانے دربار آز دشام اتوار یا چانے دربار اڑ منگن پنن گنہن مغفرت اڑ منگن پنن ابن پرد پوشے اڑ منگن پنن ساو خطان معافی چانے دربار کیا جائی چانے دربار بیان کر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم آئے در دربار حضرت اللہ جل شان ہو جل ذکر ہو کم ساتھ نصیحت حضرت ابو بکر صدیق رضی اللہ دہا بنیو ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ عرض کرن یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم میں ون تو کچھ دعا اس نماز اندر مگن یا رسول اللہ کچھ دعا اس نماز اندر مگن یا رسول اللہ میں ہچنو میں پرن فرموس ربنا اج پڑھ اللهم انی ظلمت نفسی ظلما کثیرا ولا یغفر الذنوب الا انت فاغفر لی مغفرة من عندک وارحمنی انک انت الغفور الرحیم دبنا جس ایمان پروردگارا میں چھ پنس نفسس بڑ ظلم بچس پنس نفسس بڑ گمت ظلم کرا اگر گناہ بخشن وول چک صرف سیو تر شوالا اگر دوبتہ سیتی اتن چک سو مجرم در دربار حضرت اعلان کر جب جس سی او چک گناہ بخشن وول ایسان عرش والا ایسان پروردگارا دبجس میانن گنہند مغفرت سچ کر ہم کرن وول بے شک شک سے بخشن وول تر ہم کرن وول عرش والا مگر ایک بار یشتم یمن نماز پر پر فائدہ آسے یمن صدقات زکات کر کر فائدہ آسے تم آسن تم الفاظ و دعا کران ذات ذوالجلال حضرت اللہ کم الفاظ و آسن دعا کران ذات پاک حضرت تم آسن امید ہنا پتھر تراو مولی صاحب امید پتھر تراون کیا گئی امید پتھر تراون گو نہ یوت کیا میں نہ کری نہ مغفرت پروردگار یت گئی امید تراون نہ کت چم سوزن یہ ون بدل الفاظ اندر نہ منگن چس کت چم سوزن یت گئی نہ
منز کر موج دعا پریشانی آسان گرس اندر مول کر دعا دپن دو بوجھ چون دو بوجھ چور الفاظ ایجو امید تھاون دپن ایجو بوجھن وول پروردگار وچھن وول ذات ذل جلال حضرت اللہ جل شان ہو جل ذکر ہو ان الحسنات يذهبن السيئات يلتئمني کی شکران تہذ نیک کرنے تہذن برائن دور دیوان منا گو یل تہ نماز پڑھو یل تہ فجر پڑھو یل تہ ظہر پڑھو یل تہ مغرب پڑھو یل تہ عشاء پڑھو اگر نماز درمیان ات فیس بک چلاونس پہ تیوت آو ٹھ دیکھ وی پڑم نماز یہ نماز پڑھیں گوس نا کرن ضایا پروردگار اگر ثوی نماز پڑھن پنس باغس اندر دراخ اگر ات دروت لوگت بیس بیر پہ ممکن تقاض کری پن یہ دل دپے ون اخ نماز پڑت ہرگہ ثیت بیر بیس گاس لون کی کری نتم نماز فائدہ کی وات نائی نتم نماز دخل الجنہ کی وات نائی نتم نماز فائدہ مگر شرط سپت پڑ سپت روز تھونس روزدار آن تم تم ونکن لفن اندر شنگت تم تم ونکن شنگت روزدار شنگت مگر در اصل سہ ماد بیدار کس ماد ایمان و احتساب اگر ایمان تو احتساب سان روز پہ یمی ہفتہ چمن دہن دہن ہن فضیلت بوزم کی لیلۃ القدر خیر من الف شهر یا سوئی شیتو وریو تو چورو ریتو کھوت بہتر یا رسول اللہ اوے رب کرن اعلان ون میانن بندن تو پنن امتین یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم وما درک ما لیلۃ القدر تو کیا چھے شب قدر سمجھ مجھ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم شب قدر یا شب قدرس متعلق بیان فرمو محمد الرسول اللہ من قام لیلۃ القدر ایمانا و احتسابا غفر له ما تقدم من ذنبه ذرا کوس پڑن گچن فارغ امی نماز ایمانا و احتسابا دوست تھکمت دل ان پتہ صحت اجازت دون تراوی پڑو مسجد اندر باغ اندر ان پتہ صحت اجازت دون گو یت شبس اندر شمولیت کرن مگر تقاض گو ایمان دپن یہ فرمان رب سن تو سی گوس خیال دپن اگر نی شب کر کیا پتہ دو میان اعزان میل یم سب احتساب رب فرماوت نیرنے چاس مسجد اندر چاس غفر اللہ ما تقدم من ذنب بیان کو رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرموک مغفرت چس کرم ذات پاک حضرت جل شان ہو جل ذکر ہو کیا چس مغفرت کرن پروردگار کیا چس مغفرت کرن ذات ذوالجلال حضرت اللہ بیان کر محمد الرسول اللہ صحیح مسلم اس اندر تی میلو تہی صحیح بخاری کتاب الاذان اس اندر تی میلو تہی اس پڑھن وول بنو اس وچن وول بنو صحیح بخاری کتاب الدعوات اس اندر میلو بیان کر رسول اللہ صلی اللہ علیہ وسلم یتنزل ربنا تبارك وتعالى الى السماء الدنيا ايمان صحابو ايمان يارو
ولو هجن آي وبرن آي ورسول الله إلى السماء الدنيا هنا يبقى ثلث الليل الآخر يلي راتسون أخريه سچاسان آسمان الدنيا سبچو يوان پروردگار وار يتايم قوي وار يا وقت قوي زهر صدر مغان پروردگار غريخشن بيمار كرخنا آزمانن بيمارن شفا وار يا وقت ووتي ونن بچوز بي اولاد بچوز بي اولاد بچوز بي سهارا كرهمنا اولاد اتا مگر رب فرماون جو سے مانگن مگر آد کر میسر آتا تا یترو چندر اکرے سسندر یون ذات ذل جلال حضرت اللہ قریب آسمان دنیا ہس پیٹ ام پتن یل نوزر غسن فاقول ام پتن ونن پنن بندن ذات ذل جلال حضرت اللہ بیان کر محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمکم من یدعونی چھاکا چھا منگن والا منگن سلاگے ساز شو پروردگا چھاکا آز منگن والا آز کے رسم گن کو بول پروردگا فاستجب لہو قبول کر ذات ذل جلال حضرت اللہ ومن یسالنی فاعطی ہو چھاکا سوال کرن والا چھاکا از سوالا بنتا متنان دربار عطا کرے سو سوال تت سوال جواب پروردگار من یستغفرنی فاغفر له چھاکا مغفرت مگن بول مغفرت کرے اس پروردگار چھاکا از توب کرن بول چھاکا از پنن گنان بڑ پشے مونی کرن بول آز کرے اس مغفرت یترو سندس ان گٹ سندر پروردگار توے کیا اسس ون توے کیا اسس ون دپن اوجس بنگن چھسا ملک اللہ ملک سبح دا جمع ایک سائیڈ شو بنندر بے سائیڈ شو رب سن فرمان منگن چھسا ملک اللہ ملک سبح دا کریما گنج فضل ہس تاگ سی کام کریما گنج فضل ہس تاگ سی کام اس کیا منگن چان دربار سرات مستقیم ہس پیٹھ تھاوم پو مکان تزایا گاڑی تزایا جاداد تزایا سوری پراپرٹی زایا اگر سوا تو سیڈ جمس یتوت گاش ہوئی رسول اللہ سراتے ہیں مستقیم ہاس پیٹھ تھاوم پو دعا ہرا دم گنا تھاوم میں من دور اللہم انکا فون تحب العفو فافونا اللہم انکا فون تحب العفو فافونا اللہم انکا فون تحب العفو فافونا کرو سوان چنزار پاک
دار دبس اے میان عرش والا اے میان پروردگار اے میان حاجت روا اے میان مشکل کشا ونستاموس میمن شن پٹ بیٹمس ونستاموس اس نے ون چانی دربار آز آس آز گوم احساس مے دب دراو نہ ایمی روگر دانی اندر کیا دراو نہ ایمی سرکشی اندر کیا دراو نہ ایمی تمی چیز نش یمن چیزن کن میں پنن پان مسعلق یمن چیزن ہند میں پنن پان غلام بنو مت اوے سے ون کن کرن دار پار الہی باج دل آباد کرتا الہی باج دل آباد کرتا دل نہ شاد یا رب شاد کرتا الہی آسنا سات جاب انگوٹ رت سندس انگٹس اندر کرن آز خالی پروردگار بس تھی تھو اطمینان بی کڑو پن ات نبر ات کرو دست دراز کیا ونکن پن دست مبارک روی زمینس پر پھولاون ذات ذوالجلال حضرت اللہ دبس اللہ آسنا سات اجاب مکاس کو دے رہا بہرے زیار مکاس کو دے رہا بہرے زیار اچھن شہ جار میل تور میلنا یمن اچھن شہجار میلنا یمن چشمن شہجار تتے میلو تمن چشمن شہجار یم چشم راد کر درائے یم چشم ون درائے سر قلم کر ہو نعوذ باللہ رسول اللہ مگر یل چہرے انورس نظر پے یل چہرے مبارکس نظر پے یم چشم بدلائے ذات ذوالجلال حضرت اللہ زانن ٲسِن مولانا انور شُپیانی رحمت اللہ پٔتمِس جُمعس اندر کریٛاو مےٚ تٔمۍ سُنٛد تذکر یتھ مسجد یہِ کیٛاہ وَنان دَپان الٰہی آسنا ساتے اجاب مکس کون نہ رہا بہرے زیار تیار حج بیت اللہ وچھا پن چشمو حجر اسوات اکنامکلی تی تیار کرہو زیارت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم مگر یہ شب قدر چھو پاتا لیلۃ القدر خیر من الف پیش آر لیلۃ القدر خیر من الف آز مچھ اللہ تعالیٰ گنہن کن وچھن آز کر اجابت پروردگار کر اجابت انشاء اللہ انشاء اللہ تت کیا دلیل اچھن شہ جار بیل تور واتے دل چوبا رائے چل ہے ہجر دیش
تاج بیان کر محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمو یلی ی ال رات چھون رات سندس اخری تہی حصس اندر پن دست مبارک فہلاون ذات ذل جلال حضرت اللہ جل شان ہو جل ذکر بن چھاکا منگن ولا قبول کر ذات ذل جلال حضرت چھاکا سوال چھاکا ستما چھاکا شارزو ممکن ان ستما جمع ذات ذل جلال حضرت جل شانو خیال کر یاد پو سگڑ یت گڑ اندر دعا اس مگن محمد رسول اللہ صلی اللہ دعا اس کر رسول اللہ صلی اللہ علیہ وسلم تازی علیہ سوچن وال بنو علیہ سپڑن وال بنو علیہ مطالعہ کرن وال بنو کیا کر شب قدر سبق بیان محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم کیا کر شب قدر سبق بیان حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم حضرت عائشہ فرما رضی اللہ تعالیٰ عنہ دبن یلی ماہ رمضان اخری حصہ اس مے چوشمت اکثر کمر بند گسن محمد رسول اللہ صلی اللہ معصوم الخطا محمد رسول اللہ یت رت اندر زیادہ پہ عبادت ٹوٹ تھکن وہن دہن ٹوٹ تھکن وہن دہن مز گاس بور تیوت بوڑ تلن تیوت نوجوان تکن مے گھس معافی دن اگر دلس لگ تیوت بوڑ گاس بور تلن شام تزید گھن ڈلس اندر دن عیال عیال پکن شیتو ہر تمس خیال بہ کت حدس تام صحیح بہ کت حدس تام آج رات صرف کرنے خاطر تیار مگر شب قدر سارے حاصل گاشا تمس اللہ تعالیٰ وچ تمس کرن مغفرت ذات ذل جلال حضرت اللہ جل شان ہو جل ذکر ہو امس وچ ذات ذل جلال حضرت اللہ جل شان ہو جل ذکر ہو اکثر بیشتر تم یم مواقع تراون یہ کڑی آسر منگن یت کڑی اندر اس زارو قطار آسن ودن محمد رسول اللہ پڑھن آسن اللہم انک عفو تحب العفو فاعف کیا سو بار بار یہ دعا کرن پروردگارس کیا سو بار بار یہ دعا مگن پنس رب العالمین ام تو مسائل وچان چو ما سابقکم من مصیبت فبما کسبت ایدیکم ویعفو عن کثیر فنی من یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم بکم تہ مصیبت مشکلات یہ تہین تہندین اتن ہز کمائی آسن یا رسول اللہ تمام ہسپتالن پھیور انسان تمام ڈاکٹرن پھیور انسان کان ٹیسٹ یس نو مگر زہ گوس نو شوق رات راتس منگ ذات ذل جلال حضرت جل شان ہو جل ذکر ہو تمام جائن گو دوپن نیٹو چھن ملازمی لگن مگر یس رات اندر توگس نو زہائی تی پنس نیچوس ان ڈائریکٹ آرڈر در در بار حضرت زہائی توگن مسلمانس تتھے کڑ مگنت کڑ ہچنوئی زان نوئی محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم کیا بیان کر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرموک یہ ماہ رمضان پن زندگی اندر لوگ پتو گسن ایمان و احتساب سان یت ماہ رمضان اس قدر کرن یمن روتن قدر کرن خاک آلود گسن دب لگنس جبریل اس کرن دعا آمین اس کرن محمد رسول اللہ
اکثر و بیشتر انسان یمن چیزن ہند گھن شکار خیال کرو کت حدس تام صحیح یمس دعا کری بد دعا کری جبریل امین علیہ الصلوۃ والسلام تمس کتن کشیر ہند ساری مولوی دعا کی کر دعا قبول ذات پاک حضرت یمس دعا کری محمد رسول اللہ کس آ سہ بد نصیب یمس بد نصیبس یہ گھس حاصل کیا وما ادراک ما لیلۃ القدر یمن کیا پتا یہ شب قدر کیا یا رسول اللہ پتمین امتن اندر سمر زیاد پتمین امتن اندر سمر دراز چانے سمرا چانے سمت شی شیٹ پیٹ ستد یا رسول اللہ مگر ژمگس پریشان ژمگس پریشان لیلۃ القدر خیر من الف شهر یمن دژما خسرات یت ناو چھ شب قدر یا رسول اللہ شب گو شب ات قدر گو تنگ یا رسول اللہ شب گو شب قدر گو تنگ اس شب قدر ہند وقت یہ کم تو کلیل یہ زیادہ یہ کم تو کلیل یہ کم وقت آمس نت وقت اندر تہ رز گھ ذات ذل جلال حضرت یمس نان راون تمس نافی تین یمس ندن تی لاگ در دربار حضرت اللہ جل شان ہو جل ذکر ہو یہ پروردگار شفیق پنس بندس دیس نا ناد رب العالمین ذات عذاب عذاب تو خطرناک عذابس نش روزو یہ عذاب باس نا عذاب دپان یہ دنیا پہ یم کھت کیا قیامت معمولی گھس ٹاس کن جائیں دپان یم کھت کس قیامت آمس باسان قیامت یہ اصل امس کنسپٹ قیامت بدل کی تھا یہ دپان یل دنیا عذاب ترا یل سہ آسا یم کھت سہ عذاب یل یہ عذاب ترا یل پتہ وچھو تم کنسپٹ تب اچھن ون ایمان برابر اچھن ون یقین برابر ون چھ برابر تت چیز ست اتران اس چیز امتس کور بیان محمد رسول اللہ کورمت اقرار مگر اس کورمت زبان اقرار دراصل دل مان خاطر تیار گناہ مگر مغفرت تگان ٹھانڈ اکثر کیا مغفرت نش محروم مغفرت حاصل یہ مغفرت حاصل بیان کور محمد رسول اللہ فرمک یل اک بندے مومن ونا یل اک بندے مومن گناہ کرن ام سدس دلس اک سیاہ نقط لگا سیاہ اک پھوڑ پیون کرہن پھوڑ پیون سفید کپڑس یلی بیا گناہ کرن یہ پھوڑ چھ بڑن یلی گناہ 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 کری اک دو اک بیدو بیا اک بیدو بیا نتیج نیری سفید گس تبدیل کتھ دل کرہنس لوگ زنگ امس روز نہ کنسپٹ رب اللہ یہ ترو یل ذات ذل جلال حضرت ومن شاف الیکفر ومن شاف الیومن ایمن مرضی یا رسول اللہ یہ مومنن سید گسنا کافرن سید گسنا یا رسول اللہ مگر یہ ہند خاطر تھوم دردناک عذاب تیار یا رسول اللہ صلی اللہ علیہ اوے کر بیان جناب محمد الرسول اللہ فرموک میں مسلمانو یلے کس بندے مومن شگنا گچان یلے کس بندے مومن شگنا کران یلے گنا گو سرزد امیش باسن بچھ زنت پہاڑ استلکن پہاڑ چھ پٹھ ین وول یما گیری میں پے امس روزن تھر تن نٹ یہ گسن جلدی دروڑن دروڑن پروردگار سن دربار اشتجالان کرن اللہم انک
عفون تحب العفو عفو عنا استاد ورن چھ سہی میں سے کی نو مدد کرم کر یا الہی بالفاظ دیگر کیا چھ والن بالفاظ دیگر چھ والن شام ڈیڑ تل مسکین لیلا شبک ماد کریو پنس پانس اندر بیدا فرموک اگر نہ ودن آس ون ودن ایزو ودن ودن موڑ ایزو بنا ودن موڑ بنو اگر یہ ووش ممکن تت کے ودن نش دیو نجات پروردگار ییلے تہ بنو ودن موڑ ودنک موڑ خراب موڑ ضرور کرو آزاد ذات ذوالجلال حضرت جشام ڈیڑھ تل مسکین لیلا ایسان عرش والا ایسان پروردگارا نوجوان ہن جماعت چھ جان دربار بزرگن ہن جماعت چھ جان دربار ساری چھ دست بدعا پروردگار کرکھنا آسان بیمارن شفا حاضر بیمارن شفا غائب بیمارن شفا لکٹن بیمارن شفا کوڑر بیمارن شفا ہسپتال کن بیمارن شفا پروردگار روز زن گٹ سندر چھ آمت مدا تو مقصد چھا کوئی یم دل سندر راز یم دل سندر گناہ جما اگر یہ گناہ ماج نش گچھ ظاہر بوجھ تہ تھائی نہ باقی کے اگر مولس نش گچھ ظاہر مول تہ کن وان وان دکان دکان مگر سکوتا غفور رحیم چھ پروردگارا پرسوری پٹ پرارو کھس ونس تاف خبر آز ما گچھ کیسا پرسوری پٹ پرارو ایم سات اس گناز نزدیک ہے عرش والا تم سات تہ تھوت پرد پروردگارا ایم سات اس اب داری نزدیک ہے عرش والا تم سات کرت نہ بیم تم سات کرت نہ ڈر پروردگارا تم سات رو کرت نہ رو عرش والا دپتیا ایوہ الذین آمنو توبو الاللہ توبتن نصوحا چاہ کرد بینک سندر غلط مگر بو نہیں غلط بو نہیں چچی ات اچ پلو ان تکلیف تو پستو ان تکلیف بو نہیں بو نہیں بو تھن کے گناہ گارا بو نہیں بو تھن کے اب دارا بو نہیں بو تھن کے لاچارا بکرے آلو یا ایوہ الذین آمنو گناہ گاری چک مگر ایمان چو دنمت میں دربار گناہ گاری چک مگر فلو انشوئیشت گلتی کرمز ہنٹو شوئی دی وندوی میں شب سندر پرور جگار تو بوئی للہ توبتن نسوہا والگبر یہ میں دربار والعزیز یہ میں دربار والشفیق یہ میں دربار میں دربار سندر آوی شخصا ہم شخصا نم نمت قتل ایسی کرمت ایم شخصن آت قتل کر برابر مگر دل سندر گئی اسرائی تپن واقع ایو سز غلط کرن عرش والا اگر تو ہنا برہ برہ پہم کھسیو نندر نش پن پان ہشار پہم تھو یم پت کن بہت ات کو چن شایا مزید اندر بہون اگر یم تی یت یا زی مسجد تھی یم اخری حصہ شو یم چلن کر مغفرت انشاءاللہ پروردگار تم راز چھ دلن تم تماہ چھ دلن اندر تم مسئلہ چھ دلن اندر واللہ یم نہ کانسی چھ ہکن ونت اچھ تم اس ونہ پروردگار اس تہ پن راز مگر انہ علیم بذات کتھا اٹھا رب فرماو تو چھا میں نش کھٹ تھا تو چھا تمس ربس نش کھٹ تھا ون یم ربن تہ دل بن یم ربن تہ دل آس بنومت تس نش کیا کھٹ چھا کی دل اندر چھو رائے وتھن سہ رائے تہ چھو زانن ذات پاک حضرت جل شانہ ہو جل ذکر ہو.